أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأكواب موضوعة وأكواب موضوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. अगर इसको मिलाकर पढ़ेंगे तो फिर इस तरह पढ़ेंगे, ये जो ला का निशान है इस पर, इसका मतलब है ये वक्फ नहीं है यहाँ पे। वनमारिक मस्फूफतु वज़राबिय्यु मबसूसा अफला यंظुरून إلى الإبل أفلا ينظرون إلى الإبل كيف خلقت أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم
हिसाबहुम। उम्मीद है आपको वीडियो पसंद आई होगी। अगर आप इस चैनल पर नए हैं तो चैनल को सब्सक्राइब कर दें। जज़ाकल्लाहु खैर।